تو را بسیار دوست می‌دارم حیاتم. هیچگاه این رو فراموش نکن، فهمیدی؟ عطیف سیرای جانم تمامی هستیم. در شب نشینی با شخصی که با خوردی عطیف سینه‌اش نالوده با نگاه اول به تو عاشق شده است. این شخص شب و روز نام تو رو در زبان داشته و برای یک خنده جانش را قربان میکند. سیرای من اون شخصی که تو میدونی همان نیستم. من شخصی هستم که سزاوار عشق تو نیستم. مرا ببخش عزیزم، مرا ببخش. من عطیف سینان شنال 3 سال و 10 ماه و 14 روز قبل به صدمه دچار شدم که در کوچه کودکی بازی میکرد و او رو با ماشین زدم. دادرت سلیم رو من زدم، یعنی به همه‌اش من سبب شدم. من به تو مرا ببخش گفتن نمیتوانم، برای آنکه من خودم رو بخشیدم نمیتوانم. به دروغ باور کرده خودم رو سفید شماریدم، دلم را به تو دادم. فکر کردم که از نو به حیات آمدم، اما همه‌اش دروغ بوده است. مرا ببخش سیرای. من برای فراموش کردن خودم میروم، تو هم مرا فراموش کن. در آخر این طور شدنش معلوم بود. از خود را سفید کردن خودداری کن و باری باشد هم حادثه های شده را دیده عبرت گرفته کرده‌ات را قبول کن و از خود بدان. مایلش قبول میکنم. حالا باشد
تو خورسند هستی؟ عطیف همه چیز رو فهمید و از من نفرت میکند. اکنون خورسند هستی؟ اگر گپ در سری گناه باشد، نه تنها من گناهگارم، تو هم به این گناه شریک هستی اکرم شنو. بله، من هم در این کاری بد شریکم. چه جزایی که باشد ما همه سزاوار هستیم. من هم گناهگارم. چه خیل است؟ خورسند شدی؟ آیا این را شنیده آرام شدی؟ دلت تسکین یافت؟ اوف، خدایا توبه. باز بسیره نگوید. التجا میکنم که بسیره نگفته باشد. این جی سفسطه خانه را بس کن. آخر البته میگوید. سرای؟ سرای با کجا می روی؟ سرای دخترم. چی شد؟ با کجا می روی؟ خدا لعنت کند، این با کجا می رود؟ معلوم است که برای واخوری با عطیف می رود. بگذار هر چیزی گفتنی داشته باشد بگوید. شاید همه چیز دروغ باشد، اما یک حقیقت است که من تو رو بسیار دوست می دارم. ما در دو طرف این حادثه دهشتناک ایستاده ایم عزیزم. تو معصوم و من گناهکار هستم. تاکسی! قسم میخورم که نمیدانستم که تو اپای آن کودکی به صدمه دچار شده بوده ای. ادوکات گرفتن میخواهی؟ نه، ادوکات لازم نیست. سحر با دادستان وا میخوری، بعد از اونجا به دادگاه میروی. یک چند ساعت در زیر نظارت میستی. میرویم. ямал гӯш мекунам. баёнот додааст, ҷинояташро эътироф кардааст. ба фикрам имшаб зери назорат мегиранд. фаҳмидам. ба илван худат мегӯӣ? албатта, ман ҳозир меравам. медонам ки намедонистам гуфтам гуноҳамро сабук намекунад ва инро дарк кардам. гуфтани бисёр дорам, аммо рӯбарӯ шуда гап зада наметавонам ва ба симоят нигоҳ карда наметавонам. маро бубахш серай, ман барои фаромӯш кардани худам меравам. ту ҳам маро фаромӯш кун. дер бошад ҳам ман барои гирифтани ҷазои худ меравам, барои нест шудан меравам. серай, дуо мекунам ки имрӯз набошад ҳам ягон рӯз хурсанд шавам. хоҳарам, роҳгироро намедиҳӣ? اینا چیستن؟ намедонам ки дуои ман бар ин шахс қабул мешавад ё на, аммо тамоми умр танҳо хоҳишам ҳамин аст. хуш бош ҷонам. دو دقیقه اجازه بده، بعد به کامره نظارتی بر. عطیف، серай, ба чашмонам нигоҳ карда бигӯ. ба чашмонам нигоҳ кун. ман накардам, бигӯ.
شخصی که من عاشق و همسرش شدم این رو نمی-نویسد. نمی-نویسد. من نکردم بگو. دروغ بگو. این همه دامه که برای من ساخته شده است بگو. التماس تولا میکنم، التماس دروغ بگو. تو کردی. تو صلیب را زدی. با این احوال گرفتار شدنی دادرم تو سبب شدی. چی خیل مرا پیدا کرد؟ از کجا با پیش من آمدی؟ این خیل نمیکردی. برای آرام کردنی وجدانم مرا با خدا عاشق کردی. من تو را دوست داشتم. چی خیل کردی؟ نمیدونستم سیرای. قسم میخورم که نمیدونستم. دروغ نگو. چی خیل کردی؟ بس کنه. رفته. چی خیل کردی؟ سیرای برخیز خواهرم. بیا به هوای تازه بریم. یعنی عطیف هم چیزی رو فهمیده است؟ خیر چیکار میکنی؟ میدونی که محمود تو حال نیست. حالا فواد هم یکون کار کرده نمیتواند. پیش راهی او رو گرفتم. تو تنها چیکار میکنی؟ برای اکرم تمام شده. شاید عطیف هم با تو مناسبتش را قطع میکند. نه نمیشود. من هیچ گاه به این راه نمیدهم. من کاری میکنم که او مرا بخشد. اگر لازم آید من تمام عمر سیرای رو به بالای سرم جا میکنم، ولی از پسرم جدا شده نمیتوانم. حالا باشد از همه مهم و بهترین عطیف است. اگر او دور از خطر نباشد تو و من هم میسوزیم. خاطر نشو، عطیف در جای امن است. چه خیلی که گفتم من فواد رو با یک سیر پیش راهش را گرفتم. من بعد یگان کار کرده نمیتواند. خاطر نشو، درد عطیف سیرای است. و حالا باشد او را برای راضی کردن کوشش میکند. سحر برگشته میآید. وقتی که آمد دلش را نرنجان. خوب از دستم چیزی که آید همش رو میکنم. حالا باشد باید تلفن رو خاموش کنم. اکرم تو از کرده هایت هیچ سیر نمیشوی ها؟ اکرم تو مرا خطا فهمیدی. چرا خطا فهمیدم؟ چی را خطا میفهمم؟ از پسرت یگان خبر نیست و تو باشی کاری افراست را دوام میدی. از تو حذر میکنم، میدونی؟ نفرت میکنم. اکرم تو در حقیقت مرا خطا فهمیدی. من برای پرسیدن عطیف پسرمون یعنی او در کجاست برای پرسیدنش زنگ زدم. دمت را گیر. به فکرم تو هیچ آدم نمیشوی، اما خطای کلان را من کردم و تو تنیر بر این دو شرمنده چخیل پسرم را باور کردم نمیدانم. تمام بلاها از همین سبب به سرمان آمد، بدان که هرگاه که از راهی کج برگشتی فایده دارد، اما اینها علاج کرده آشتی میشوند. انا آنگاه دیگر اصلا تو را نمیبینم. فهمیدی؟ اصلا.
سرای бало занад. Серай ба телефонаш ҷавоб намедиҳад ва телефони атиф бошад хомӯш шудааст. Инҳо дар куҷоянд? Девона мешавам. Инҳо дар куҷоянд? احتمال атиф ба серай ҳақиқатро нақл кардааст ва ҳоло бошад ҳардуи онҳо чӣ кор карданашонро намедонанд. хонум серай телефонашро дар ҳуҷрааш фаромӯш кардааст. интизор мешавем ва мебинем. ببین عطیف شنل نیست؟ بله همان است. تو زود صورت گیر. من به دیگر روزنامه‌نگاران زنگ میزنم. ببخشید جناب. التجا میکنم که مرا ببخشید. اصلا تو مرا ببخش. جناب باید از اول این خیل میشد.
از من راضی باش. تمام بس است. می رویم. این جنایت چیو گفتم میتونه جناب یتیم خواهش میکنم بس اون درست است که شما کودک رو با ماشین پخش کرده. جنابان آرام شوید. و ما مختصر جواب دهید کفایت. جنابان التماس از شما التجا میکنیم جواب دهید. شما در این باره چه میگویید؟ التماس جنابان آرام شوید خواهش میکنم. التماس یکم چیز بگویید. دخترم از چیزی خبر نداشت. دخترم رفیقان یک طرف ایسته. سرای گلسوم حالا هم با همون تلفنی چیق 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 با من کمک کن که حاضر پدرت می آید دسترخوان را آورده. ای مادر این سرای خپک اویلادور شده با تمام روزنامه ها ثبت شده از من از حسد میمیرم اما شما باشید آیدی چای و تلفن گپ میزنید. بینید چه خیلی هوا بلند شده است. این دروغ است. حالا میبینی
онҳо дар рӯзҳои наздик ҷудо мешаванд. барои чӣ модар? гулсум, ҳозир падарат меояд. рав духтарам, зудтар чойро дам карда биёр. намемонед ки гап занам. худоя тавба кардам. модар гуфтаниам ки ин шаналҳо оилае ки шумо аз онҳо пул гирифтед ва янгаи элван инро фаҳмид боз шахсе салимро бо мошин зер кард ҳамонҳо нестанд? фарзанди падарат буд. гулсум, зуд рафта чойро биёр, зудтар. хуб майлаш. уф ҳоло охирин хабарро пешниҳодӣ бинандагон мекунем. соҳиби силсила меҳмонхонаҳо акрам шанал ки писараш ва меросхӯри ягонааш атиф шанал солҳо қабл ҷинояти содир кардаашро эътироф намуд, имрӯз ба адолат худро таслим намуд. ҳангоми аз мақомоти адлия баромадан атиф шанал симои пушаймоншуда дошт ва таслим шуданаш ҳамаро ба ҳайрат овард. падараш соҳибкори машҳур ва модараш ҳам гоҳ-гоҳ дар вазифаҳои муҳим худро нишон медод ва дар чунин рӯз лабай инҷи зуд телевизорро мон. тинҷи аст чӣ шуд? хабарро тамошо кун. атиф атиф дирӯз атиф шанал оиладор шуд ва ҳоло бошад ҳама дар тааҷҷубанд ки чаро барои таслим шудан 4 сол интизор шудааст. дар мақомоти адлия касе аз наздиконаш набуданд, аммо дар он ҷо будани занаш аз диққат берун набуд. аз баёноте ки ба мақомоти адлия додааст маълум мешавад ки 4 сол қабл бо мошинаш атиф кӯдакиро зада писарам, ту чикор кардӣ? духтарам, ман нав дастархонро ҷамъ кардам. охир модар, ман гурусна шудам. худоё тавба. духтарам, ақаллан ба даруни нон гузошта хӯр. модар, аз ин пас падарам намеоянд? чӣ шуд духтарам? магар ҷанҷолро ёд кардӣ? эй мирав, номашро гиру гӯшашро каш. духтарам, рафта дарро кушо. мирав, хуш омадед падарҷон. духтари зардам, модарат дар хона аст? бале. ман туро аз хона наронда будам. бо кадом рӯй ба ин ҷо омадӣ? дар назди кӯдак маро ба худат монанд кардӣ. нобакорҳо, агар чингиз намебуд аз ягон чиз хабардор намешудед. сирайро аз телевизион дидам. туяшро? кошки мо ҳам мерафтем модар. чӣ гуна туй? охир онҳоро дар назди бинои адлия дидам. ҷавоне ки дар бараш буд ба дастонаш завлона заданд ва сирай бечоравор нигоҳ мекард. каин хел шуд. каме пеш аз телевизион дидам. хоҳӣ рафта бин. канимон духтарам. ҷинояткор атиф шанал аз додгоҳ бароварда шуд, аммо то ҳол ӯро чӣ гуна ҷазо медиҳанд инаш муайян нест. аз садама салим андаш ки захмӣ шудааст. худоё, садама. албатта имрӯз симои шояд ту хеле рӯҳафтода ва ғамгин буд, барои он ки як рӯз пеш то аз ин хабар доштӣ? вале имрӯз чунин мусибате ба сараш омад ва саволҳои рӯзноманигорон доимо як хабар аст ки ман худ ба шумо нақл мекунам. оё ту хабар дошти занак? апат гуфт. ин ҷавон яъне бо сабаби ин садама шудааст. бо сирай ишқварзӣ мекард. барои ҳамин ба сӯзан ин қадар пул доданд. бача, мо аз ягон чиз хабар надорем, аммо ин кӯдакро солҳо нигоҳу бин кардем. пулро бошад онҳо гиранд. ту барои худат яктои дигар тайёр кун духтарам. меистед ми? албатта меистам духтари зардам. нахуд ман туро тарк кунам. акнун барои падарат нӯшокӣ биёр. хуб шудааст. аҷоиб, аҳволро бубин. ин ҳаёт аст. атиф шанал ҷинояти бузург содир кард ва ба модар,
این همون جوان نیست که شما گفته بودید؟ خاموش دخترم، خاموش گپ نزن. بینید سیرای هم در همون جاست. بس کن، میمونی که خبر رو گوش کنیم. атиф шанал симои пушаймон шуда дошт ва таслим шуданаш ҳамаро ба ҳайрат овард. падараш соҳибкори машҳур ва модарашам гоҳ-гоҳ дар вазифаҳои муҳим худро нишон медод. дирӯз атиф шанал оиладор шуд ва ҳоло бошад ҳама дар тааҷҷубанд. салим, акнун хӯрокатро дар мақомоти адлия касе аз наздиконаш набуданд, аммо дар он ҷо будани салим азизакам. Апа. Атиф. Коришма, гол зад. бача, ту бро зади, рафта биёра кун. Меорам, лекин ту воҳима накун. бача, бархез. چی من خر هستم که خیله میکنی؟ نمیبینی که خوابم؟ دوستم اویدی دختری عمکت و اون جوانی بوی خبری نداری؟ من در بیرون خبرهایی شنیدم که چیکارهایی نشده است. چی ها میگویی؟ چه خبر؟ بچه سلیم بود کو؟ عاطف سلیم را زده فرار کرده است. با خدا که سلیم را او زده فرار کرده است. کنیمان بینیم. بچه خبر حاضر شاید به آخر رسید. یعنی اولا باوری کامل ندارم ولی به فکرم امان است. چرا اینقدر سال انتظار شده بعداً تسلیم شده است؟ حیات را ببین، سوز و گدازش انسان را دلگیر میکند. خدا بزرگ است. با جوانی که دودرت رو زده است عاشق شوی به چنین احوال گرفتار میشوی. دنیا این چرخ و فلک است دخترم. مادر و دختر ما رو کم از آب دادن مادر. شرف و ناموسمان را داغدار کردی، اما تا حال دهانت محکم نشده است. باز فخر کن. تو رفته با جیانت فخر کن. من اگر پول گرفته باشم به شکم یک بی ناموس رفت. مادر چه ها میگوید؟ باز گپایتون رو نشنوم. من در همین جا انتظار شوم اکا. تو به نزد رقیب رو. آنجا بخطرتر است. به اینجا احتمال اومدن پلیس است. باید به همه چیز آماده باشی. فهمو اکا. احتیاط باش و به من خبر ده. خوب اکا، خاطر نشوید. خدایا این همه بلاها از کجا پیدا شدن؟ آمد به سرم از اون چی میترسیدم. ما چیکار میکنیم اکرم؟ بگو چیکار میکنیم؟ ما چیکار میکنیم؟ آخر دستانمون رو بسته حبس شدن پسرمون رو تماشا میکنیم؟ نه ما باید کاری کنیم. عاطف رو بیاریم. مگر نمیفهمی که یگان کار کردن نمیشود؟ بسرت جا کن که پسرت خودش رفته تسلیم شده است. مگر نمیفهمی که به آخر رسید؟ همه‌اش به آخر رسید. تو هم نجات داده نمیتوانی. سببگاری این همه تویی. کاش که میمردم و این روز رو نمیدیدم. میفهمی؟ نه این خیل شدنش ممکن نیست. این خیل نمیشود. ما باید کاری کنیم اکرم. کفایه است. به هر مصیبتی که دوچار شده باشیم با سبب تو و با نقشه های افلاسی تو گرفتار شدیم. پسرمان را در پیش چشممان از دست دادیم. خدا لعنت کند که با تو مانع شدن نتوانستم. میفهمی؟ چرا نشدی؟ بس کن. از گناهکار کردن دلگیر شدم. تا امروز جزایش را گرفتم میبرآمد. تنها من سببگاری به این احوال گرفتار شدن عاطف نیستم. تو هم گناهکاری اکرم. مادامی که همین خیل است باید به حل کردن این معما تو مانع میشدی. باید مرد شده پسرت و مرا حمایه میکردی اکرم. بلا زند اکرم چی شد؟ به خود
بیا اکرم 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 اکرمی بزرگ احوالت را ببین حیات آن همین خیل بی‌وفا است زمانی بودی اکنون نیستی حالا باشد به من احتیاج داری حیاتت در دست من است میدانی که من حیاتم را به تو بخشیدم به تو و به عتیق خطا کردم اما به این قدر عذاب سزاوار نیستم بین که در دستم چی مانده است هیچی بزرگ اول قوتم بعدا پسرم را از دست دادم من تمام شدم اکرم و تو هم برای من هیچ هستی یعنی برای من نیستی فهمیدی؟ نه آخر گفتم که نمیدونم یک دقیقه من هم از اون چیز خبر ندارم به خالای اینجی زنگ زدم اما به تماس بر اومده نتوانستم چیکار کنم زود به خونه اشان اومدم مرا نیست کردنی بودی مرا از سرت ساقط کردنی بودی همین خیل نیست حالا زنده ماندنت در دست من است و من باشم به تو ذره رحم نمی کنم عموما رحم نمی کنم اکرم خوش آمدید خانم ملیس سلام خانم اینجی در خانه است بله در خانه یاری دهید اکرم یاری دهید خالای اینجی زود به یاری تاجیلی زنگ زود رفته به یاری تاجیلی زنگ زن با خود بیا جانم در برات هر چی داشته باشی اینجا بذار و این طرف بذار پای از دولت رو کش و از نام بزن دستانت رو بردار انگشترت رو برار
این رو بمانید که از همسرم یگانه خاطر است. این رو باید بر وقتتر فکر میکردی. التماس میکنم بمانید که این برایم خاطر است. نه ترس، ما این رو نمیگیریم. حجت گذاری کرده و جای مخصوص میسپاریم. آپا سرای دخترم با من چی شده است؟ ایستا زود نخیز حالا خوب کن. خوب هستی زیبا یکم؟ سرای در نزد عدلیه از هوش رفتی و ما تو رو به خانه آوردیم. سلیم من نمیدونستم. قسم میخورم که من نمیدونستم. حتیف بودن همون آدم رو نمیدونستم. اگر میدونستم با اویلادور میشدم. در نزدش میایستادم. کاش که اون به وجدان رو تو رو زده فرار کردنش رو میدونستم. در نزدش یک ثانیه نفس میکشیدم. اویلادور میشدم. التماس مرا ببخش. التماس ببخش مرا. شما غمگین نشوید اپا جان، همش خوب است اپا جان. اکرم التماس مرا ترک نکن. جانم التجا میکنم مرا ترک نکن اکرم. ادرنالین گذران. اکرم التماس. نبض ندارد. اینجی چی شد؟ در کجایی؟ تنین حادثه بد شد. اکرم به سکته دل گرفتار شد و حالا او را به بیمارخانه میبریم. التماس زود بیا. فهمو پلیس آمد. پرسجو کرده. حالا وقتی پرسیدنی همین است. اینجا اکرم جان میکند و تو باشی. فهمو حاضر میآید. به کدام بیمارخانه میروید؟ نه صحبت کردن نتوانستم. وقتی که به خانه وارد شدم امکی اکرم به سکته دل گرفتار شده بود. حالا ما در راه به بیمارخانه میرویم. از خدا طلب میکنم که به امکی اکرم یگان چیز نشود. فهمو بدتر به تو زنگ میزنم. دخترم به کجا میروی؟ بین مادرت برای تو حلوا تیار کرده است. سرای دخترم باز چی شد؟ به کجا میروی؟ نمیدونم. سرای دخترم در این بی وقتی به کجا میروی؟ باز برایم نگاه نمیکنی؟ چی گفتنم رو میخواهید؟
بعد این مصیبت در نزد شما استم. شما رو با آغوش گرفته گردم. چرا فقط من گناهگار می شوم؟ گوش کن، به همه کار مرا گناهگار کردن رو بس کن. همه جزایش رو می گیرد. من چخلی که جزا گرفتم آنها نیز جزا می گیرند. اما که جزا می گیرد عطیف هم و اویلش هم جزا خواهد گرفت. کسی از کردش برد نمی کند. آخر من مادرت هستم سرای و مرا رد کرده نمی توانی. من بعد من نمی خواهم که تو به آن خانه روی. از شما اجازت نمی گیرم. مرا ناراحت نکنید. اپا حالا فشار نآور. آخر عصبی است. نمیبینی که به مانند بال شکسته است. مصیبتی از سر گذراندن سبک نیست. میدونم که مصیبت های وزنین را از سر گذراند. مرا سببگاری مصیبت ها میداند و من تا باورده نمیتوانم. میرم با این رفتارش مرا میرنجاند. اپا جانم، اینها همه پسی سر میشوم. حالا میبینی که وی هم بر میگردد. الا دیدید اومد. جناب فؤاد، شمایید. چی شد؟ یگان کسی دیگر رو انتظار بودید؟ نه بیو درو. الوان حالت خوب است؟ خوبم درو. اکا لابای سرای. اصلا من با تو زنگ زدنی بودم. میدونم باید صحبت کنیم، اما حالا باید روم. بعد با تلفن صحبت میکنیم. میلش لازم نیست. برای چی لازم نیست؟ اکا این خیل نکنید التماس. به این هم مصیبت های اثر گذراندم افکارم کرد. التماس اکا. میارزید سرای؟ چی؟ میارزید؟ برای آن ابله به همه زید شدی، همه را برباد دادی. این همه برای آن سگی بای میارزید؟ این طور گپ نزن التماس. چی خیل گپ زنم؟ چی خیل گپ زنم؟ اصلا حالا تو باید گپ زنی سرای. اگر ذره مرا احترام کنی حالا همه حقیقت ها رو میگویی. حقیقت عیان است، اما حالا نه. بعد صحبت کنیم التماس. تو این را دانسته کردی سرای؟ چی ها میگویی اکا؟ اصلا کی بودنی آن سگ را میدونستی؟ میدونستی که او دادرت را زده فرار کرده است؟ این را دانسته با او اویله دار شدی؟ تو ذره مرا نشناخته ای. اگر من میدونستم مگر با آن شخص اویله دار میشدم. من خطا کردم. شد، آرام شو. تمام. من با تو همه چیز رو نقل میکنم. همه چیز رو یک یک نقل میکنم. خیر، تا باز دید. اکای رمزی، به چی مصیبت ها دوچار شدید؟ اکا شما بر این شخص بناموس و با شرف با چنین معما دوچار شدید. قسم میخورم که شما صبر کامل دارید. حلالتان باد. اگر دیگر کس می بود کیها از این غم و درد میمرد. سلامت باش چنگیز. اکا یگان چیز لازم شود. من هستم، به من عرض کنید. آخر ما یک عائله هستیم. یعنی بله. مادامی که همین خیل ما با درد هم شریکیم. چی بوده است چنگیز؟ اکا از شما یک خواهش دارم. دیروز پسرتان آمده آینه ماشینم را پاره کرده شکست و من حالا راستی گپ پول ندارم. امکان شود برای تعمیر کمک یاردن میکردید؟ تو مرا مسخره میکنی؟ من چی معما دارم، این چی معما دارد؟ ایوان اکا دوشکا باز ای بس تکا ای بس. چی شد پدر؟ او چی میخواهد؟ او یکی نمیدانسته باشی باز میپرسی. چی را میدانم پدر؟ پول ضرری رسانیدت را طلب میکند به ناموس. او دزدیده هایش را حساب کند. نفهمیدم تو چی میگویی؟ هیچ چیز نه پدر. چیزی دزدیده شد. با معما گپ نزن. چی میگویی؟
ҳеҷ чиз не падарҷон, ҳеҷ чиз не. шумо саломат бошед. хайр, барори кор. ҷаноби фуат, чой тайёр карда будам. бо суҳбат карда фаромӯш кардам. барои шумо як пиёла меорам. хоҳишмандам, заҳмат накашед. не, заҳмат нест. саломат бош Мерал. хоҳиш мекунам апаҷон, чиҳо мегӯед? ташаккур. ҳа, фуат, ту ба ман чӣ гуфтанӣ будӣ? ҳоло ту маро як сӯ гузор. ба хайр аст? ягон воқеаи дигар шуд? не, фуат, ягон чизи нав нашудааст. чӣ хел яъне? серай. акнун фаҳмидам. то ҳол туро набахшидааст. бахшидан як сӯ барои фаҳмидан кӯшиш намекунад. бояд ӯ бидонад ки дар ин мавзӯъ бисёртар ман ниятӣ нек дорам. фуат, медонам ки бисёр мусибатҳо пайҳам омаданд ва ман доимо кӯшиш кардам ки дар бари ӯ бошам. бо тамоми ҳастиам ба нахостанаш нигоҳ накарда доимо кӯшиш кардам ки ӯро танҳо нагузорам. мехоҳам ки ӯ маро бубахшад. медонам ки ба марги падараш сабаб шудам ва бахшиданашро пурсидан шояд каме худписандӣ аст. вақте ки ҳама ба ман ҳамла карданд, ман ҳам бояд худамро ҳифз кунам. дар ҳақиқат намедонам ки ӯ инро дониста намехоҳад ё ин ки намефаҳмад. минбаъд ман намехоҳам ки бе духтарам зиндагӣ кунам. ман тамом шудам, фуат, тамом шудам. не элван, ман туро мефаҳмам. аммо илтимос даст накаш. гӯш кун. ман дар ҳаётам бори аввал ту бар ин зани пуртоқатро мебинам. не, илтимос худатро аз даст надиҳ. не, фуат, ман дар ҳақиқат қувваи тоб оварданро надорам. дар ҳақиқат. хола инҷи, хуб ҳастед? нестам, хуб нестам, элис. вақте ки акрам дар дарун дар чунин аҳвол аст, ман чӣ хел хуб шавам? аз дастам ягон кор намеояд ва духтурҳо мегӯянд ки муолиҷаи акрам дер давом хоҳад кард. ба ин дилам тоб намеорад. ва боз рафта атифро хабар нагирифтаам. хола инҷи, агар хоҳед шумо ба назди атиф равед, ман дар ин ҷо интизор мешавам. оиди ҷаноби акрам ягон дигаргунӣ шавад, ман ба шумо занг мезанам. мешавад? намедонам, мешуда бошад. албатта мешавад. ҷаноби духтур, муолиҷаи аввалин дараҷа карда шуд, аммо аҳволи ҷаноби акрам хатарнок аст. ин чӣ маъно дорад? дар роҳ дилаш ду бор аз кор монда аст ва бо ёрии табибон боз ба худ омадааст. медонам, ман ҳам дар он ҷо будам. ҳоло дастгоҳи нафаскашӣ пайваст кардем, аҳволашро назорат мекунем, шояд функсия кунем. азбаски дилаш хеле заиф шудааст, зуд ҷарроҳӣ кардан хатарнок аст. ин тавр бошад чӣ кор мекунем? дар ин ҷо интизор шавем? ҳоло зери назорат аст, каме ба худ ояд, ҷарроҳӣ мекунем. салом хонум мелис, маро ҷиғ задед? бале, мехоҳам ки шумо каме бо матбуот машғул шавед. ҳоло касе шарҳ намедиҳад. фаҳмо хонум мелис, хоҳиши шуморо иҷро мекунем. ташаккури зиёд. хола инҷиҷон, агар хоҳед шумо равед, ман дар ин ҷо интизор мешавам ва нигаҳбонӣ мекунам. мелис ҷон, ман ин хубии туро чӣ хел бармегардонам, худам намедонам. фикри инро накунед. агар ягон кори дигар бошад мекунам. бале, ҳаст. бигӯед. мо аз хона саросема баромадем. на шиноснома ва на чизҳои шахсиямонро гирифтем. агар аз ту хоҳиш кунам, онҳоро аз хона гирифта меорӣ? ман зуд ҳал карда меоям. ташаккур. инҷи шанал? бифармоед, манам. мо аз амниятем, бояд бо шумо суҳбат кунем.
оиди писаратон атиф синан шанал бояд ба шумо якчанд савол диҳем. ман ҳоло бемор дорам. баъдтар пурсуҷӯ кунед намешавад? агар ҳозир суҳбат кунем бисёр хуб мешавад. ба ғайр аз ин бояд бо Танер Тунч ҳам суҳбат кунем. дар куҷо буданашро медонед? гӯш кунед, ҷаноби Танер дар куҷо буданашонро намедонам ва бароям муҳим ҳам нест. писарам ҳабс шуд ва шавҳарам бошад ба сактаи дил гирифтор шуд. бо марг мубориза мебарад. ман ҳоло парешон шудам. аҷабо, пурсуҷӯ бояд ҳамин хел зуд шавад. шумо зарраи виҷдон доред ё не? фаҳмо. хуб хонум, ҳоло шумо бо беморатон машғул шавед. мо шуморо баъдан ба шӯъбаамон даъват мекунем. ташаккури зиёд. шифои комил. худо шифо бахшад. саломат бошед. Танер, полисҳо ҳастанд. полисҳо. ҷонам, ором шав. ман касеро накуштам ва интерпол ҳам маро ҷустуҷӯ надорад. хавотир нашав, ман эҳтиёт мекунам. боварят меояд ки чунин ҳодисаҳо рух доданд. дар як рӯз дунё ба болои сари ман чаппа шуд. акрам чӣ ҳол дорад? аҳволаш якхел аст. медонӣ ки дар чунин аҳвол будани акрам барои мо фоида дорад. Танер, ман парвои акрамро надорам, мефаҳмӣ? ман бояд писарамро бубинам. рафта бояд писарамро бубинам. эй, ором шав. фаҳмидӣ? он зан ғолиб шуд. моро мағлуб кард. моро маҳва парешон кард. бовар мекунӣ? аммо ман таслим намешавам. ҳеҷ гоҳ таслим намешавам. бояд коре кунем. ман он занро ин хел намегузорам. элвани пастро ором намегузорам. коре бояд кунем. фаҳмо. илтимос. фаҳмо. хавотир нашав. خانم سرای سلام. من برای گرفتن لباسهایم اومدم. مرحمت دارید. شما خوب هستید؟ خوب نیستیم خانم سرای. به حال جناب اکرم غمگین شدیم. با جناب اکرم چی شد؟ شما خبر ندارید؟ نه. با مشکلی پسرش تاب نآورد و حالا باشد در حجره احیا بستری است. بسیار غمگین شدم. حالا خوب است؟ ما هم خبر نداریم. اگر یگان چیزی بد میشد خبردار میشدیم. وقتتان را گرفتم. مرحمت. خانم سرای، یک دقیقه. چیزهای جناب عطیف است. خواست است که به شما دسترس کنند.
آدمی که نفس میکشم دائم در دلم هستی. هنگامی هر سحر بیدار شدن میخواهم که توی زیبا رو ببینم سیرای. تا آخر عمرم حیاتم رو با هم دیدن میخواهم. اگر لازم آید جانم رو قربانت میکنم سیرای. بیا با من یک فرصت ده. با تمام وزنی و دشواری ها نگاه نکرده با من اویلدار میشوی. سرای؟ ملیس تو در اینجا چی کار داری؟ اصلا تو در اینجا چی کار داری؟ اومدم تا که لباسهایم رو جمع کنم. در حقیقت با تو احسن میگویم. تو چی ها گفته است تو دایی؟ میگویم که به مقصدت رسیدی. تبریک. احسن. چه خیلی مقصد؟ چی سفسته میخونی؟ از چیزی میخواستت هم زیادتر اجرا شد. سبب گوری صدمه دادرت را دانسته با عطیف اویلدار شدی. عقلش را جلب کردی. با تمامی مهارتت هنرت را نشان دادی. اویله بزرگ شانال را محو کردی. خیر به مقصدت رسیدی. فکر میکنم که قصدت را گرفتی. گوش کن. عقل من سفسته های شما را قبول نمی کند. تو همین خیل میکردی؟ شخصی که دادرت را به احوالی بد گرفتار کرد اویلدار می شدی؟ بخشش شاید میکردی. برای اون که من و تو اخلاق دیگرگون داریم. از خفای عطیف کم آواره نگشتی. برای جدا کردن مونای رنگ های احمقانت رو کم استفاده نکردی. اما نشدی. میدونی من پروای تو رو نداشتم. از روز اول پروای تو رو نداشتم. حالا باشد من میروم و در حیاتم نه عطیف هست و نه شانال ها. میدان است دوست. لیکن بیهوده آواره میشوی. چون که برای عطیف از دیگر دخترها یکم فرق نداری. ابله تو حالا با که چه خیل مناسبت کردن رو نمیدونی؟ پروای تو رو ندارم میلیس. هیچ پروای شما رو ندارم. نه تو و نه شانال ها. بار دیگر از پیشم نبرو که پشیمون میکنم.